جݙاں وی میں اپݨی بیٹی ݙیواں، پہلے پتہ کراں بھئی جیکوں ݙیندا پیاں، اوکوں قرآن ہی آندے یا نہیں، اوکوں قرآن مجید دا وی پتہ ہے یا نہیں، اوکوں نماز دا وی پتہ ہے یا نہیں۔ ایویں دھنگ دا دھنگ ہے، جانور ہے۔ جانور کوں جلے اپݨی تساں بیٹی ݙے ݙیسو، تے ولا آپیں طلاقیں دی نوبت آسی، آپیں بے ادبی پیدا تھیسی، اولاد دی کیا تربیت تھیسی؟ یا میں اپݨے گھر کوئی جانور اپݨی بہو گھن آواں جیکوں دین دا پتہ ہی کائنی۔ ہیں واسطے رشتے جݙاں وی کرݨے۔ حضرت عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ مدینے دے بہت بڑے تاجر ہن، بہت بڑے۔ مسجد نبوی اچ نماز پڑھ کے ٻاہر نکلدے پئے ہن، صحن اچ ہک صحابی ٻیٹھا، اوندے مونڈھے تے ہتھ رکھ کے آکھے نے، میں اپݨی بھیݨ تیکوں ݙیوݨ چاہناں، توں میݙا بہݨویا بݨݨ تے تیار ہئیں؟ اوندے اکھیں وچوں آنسو آ ڳئے۔ حضرت عبدالرحمن بن عوف مدینے دے بہت بڑے تاجر، سمجھو کروڑاں پتی، ارباں پتی۔ تہاکوں پتہ ہے، مسجد نبوی اچ نماز پڑھݨ والے اوں صحابی دے جیندے تے مونڈھے تے ہتھ رکھ کے آفر کیتی نے بھیݨ دے رشتے دی، او کون ہئی؟ او حضرت بلال حبشی رضی اللہ عنہ۔ شکل ݙیکھ گھنو، غربت دا عالم ݙیکھ گھنو، غلامی دی زندگی ݙیکھ گھنو۔ بھیݨ دی آفر کیتی ویندی پئی ہے، شکل نہیں ݙٹھی ڳئی، دین ݙٹھا ڳئے، نماز ݙٹھی ڳئی ہے، انہیں دی توحید ݙٹھی ڳئی ہے۔ بلال رضی اللہ عنہ خوشی کے رو پئے۔ جݙاں وی تساں رشتیں دے، ساݙے چ ہک تاں اے بڑا طاغوت ہے، میں سئیں دھی والا کیویں آکھاں جو میکوں رشتہ چاہیدا ہے؟ میں ہݨ دھی والا ٹر ونڄاں، میں ٻݙ مراں، میݙی غیرت دے خلاف ہے۔ بھئی ساݙی غیرت، ساݙا، تساں کیا سمجھدے ہو؟ نبی علیہ الصلوٰۃ والسلام غیرت مند کائناں ہن؟ آپ دی بیٹی جوان ہوئی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا، آپ نے خود حضرت ابوبکر عمر کوں سݙ کے فرمائے کہ میݙی بیٹی جوان ہے، میݙا دل آہدے میں رشتہ کراں۔ ہݨ اپݨے اتے تساں ایں ڳالھ کوں معمول کرو بھئی کیا ہے؟ نہ سئیں، ساݙی بلوچکی رت دے خلاف۔ اور آپ نے فرمایا جیڑھے ویلے اولاد بالغ تھیوے اوکوں پرنایا جلدی کرو۔ جے رت ݙیندے ہو تاں حدیث تے عمل کیویں تھیسی؟ اے بیٹی والے دا حق ہے کہ او اپݨا بوجھ لہاوے اور اے جیڑھی امانت ہے او کہیں ٻئے دے حق اچ ݙیوے۔ سب توں وݙی جیڑھی بات ہے، تساں ݙیکھو اساں مسلمان ہیں، جلے شریعت دی ڳالھ آئی ہے، اساں اپݨی عزت دا ہتھ پکڑ کے ٻئے دے ہتھ اچ ݙیوݨ گوارا کیتا۔ اور اللہ کوں اساں اے باور کرایا، اللہ تیݙے حکم اور تیݙے پیغمبر دی سنت تے اساں اپݨی عزت قربان کرݨ تے تیار تھی ڳئے۔ ایں کنے وݙی ٻی کیا بات ہوسی؟ اے ٻہوں وݙی بات ہے کہ بندہ اپݨی غیرت، جتھاں قتلیں دی نوبت آ ویندی ہے، اپݨی غیرت اور اپݨا ضمیر دی آواز، ہر شے کوں ذبح کیتی ٻیٹھا ہوندے، شریعت دا فیصلہ من کے۔ ہیں واسطے بھائیو، ساکوں نکاح دین دے مطابق، حضرت علی پاک نال شادی تھئی حضرت فاطمہ الزہرا دی، دین دی بنیاد تے۔ کوئی ٻی بنیاد کائناں۔ حضرت علی صاحب تقویٰ، آپ نے اور ابوبکر عمر گواہ ہن۔ خرچہ کئیں ݙتا؟ حضرت عثمان غنی۔ کتنی وݙی آپس وچ محبت ہے۔ کوئی برات دا اہتمام کائناں، کوئی مکان دی شرط کائناں، کوئی جہیز دی شرط کائناں۔